گاݙی دا بونٹ کھول چھوڑی۔ ہاں، ہاں، پاݨی چیک کری۔ اوئے آ ونڄ، اوئے آ ونڄ، آ ونڄ، نامرادا۔ ہک کم اکھیندے نا تے 4 گھنٹے لا ݙیندے۔ ڈرائیونگ توں کردی۔ پتہ ہووے تاں ٻیٹھا تاں سٹیئرنگ تے ہر ویلے۔ ہک ہک کم دا خیال کرݨا پوندے۔ ہک دفعہ سٹیئرنگ تے ٻاہوے نا، اکھیں ٻاہر آویسن۔ ہک ہک قابلے دا پتہ لڳدے تاں بھڄ ویندن۔ کیا کھوسو پیسو؟ استاد جی، جو مرضی آوے منگوا گھنو۔ کچلا منگوا گھناں؟ توں تاں مارݨ دے چکر اچ ہیں ہر ویلے۔ استاد، ݙو چاواں لا، تے چاواں حلالی ہوون، حرامی میں کنے ہے۔ بسم اللہ۔ یا سیوا، داندی نواں لوا گھن۔ تیکوں تاں گھر دی فکر کینی، میکوں تاں چھٹی ݙے، میں گھروں چکر لا آواں۔ ہاں، تیݙے تاں ٻال رڑدے پئن۔ گھراں چکر لا ونڄ، توں گھر اچ ہی سہی۔ نامرادا، تیݙا گھر ایہا گاݙی ہے تے تیݙا پیو میں ہاں۔ پیو دا پتہ ہی اولاد کیتے کیا کیا کم کریندے رہندن۔ اولاد توں میݙی ہی، پر ہی حرام دی۔ اللہ خیر کرے، ول وڄ پئی ہے۔ بسم اللہ، ایس ایچ او صاحب the phone ہے۔ استاد جیڑھے تیری۔ ہیلو۔ ہیلو، فیضو کتھاں ہے؟ خیر ہے؟ او سائیں، اساں کتھاں ہوݨا ہے؟ ڈرائیور دی جاہ کتھاں ہوندی ہے، روڈ یا گڈی؟ اتنے ݙینہہ تھی ڳئن، توں گھر چکر ہی نہیں لایا۔ اچھا۔ ٻال تیݙے واسطے ٻہوں مونجھے ہے۔ اے سانول دا تاں سارا ناں ہوندے، میکوں پتہ ہے۔ میں کل چکر لیندا۔ وعدہ؟ پکا وعدہ۔ چلو ٹھیک ہے۔ سمیڑو؟ جی۔ یار، تیݙی استانی the phone ہے۔ ایہو چکر لا تے گھروں نہ تھیو۔ توں گھروں تھیا، میݙا نکاح ایں ٹرک نال پوا ݙیویں، ساری زندگی میں ایندے نال ٻدھی ہوݨے۔ میں تیکوں پرنیسوں، تیکوں پرنیسوں، نامرادا۔ دعا کر، ایں سال تیݙی کتی ٻچے ݙے ݙیوے، تیݙا گھر ہی وس پوسے۔ اوئے نامرادا، مونجھا نہ تھی۔ اڳلے ہفتے توں ہی چکر لاویں۔ چلو مہربانی کیتی وے، چھٹی ݙے تاں ݙتی ہے وے۔ استاد جی، چاہ چنڳی ہے۔ بھئی ولتا، ایݙوں ہی ہوٹل دے چاہ آلے تے بریک مریندوں، ایݙوں تے ہی ہوٹل دی چاہ دی بریک مریندوں۔ اچھا ہوٹل ہے، بندہ چنڳا ہے۔ یا۔ چنڳا کھیر گھن تے آندے، چنڳی چاہ بݨیندے۔ یا بھائی، یا۔ ایݙا سوہݨا کم کریندے۔ واہ واہ۔ تیݙے پیو کیا کیتا؟ ریڈیٹر وچ پاݨی سٹیا ہئی؟ یا۔ چل بس ٹھیک ہے، جول ول۔ گڈی اے خالی کر تے گھروں دا چکر لاواں۔ ساری عمر ڳلیندے رہے اساں کملے، نہ ملیا سڄݨ پیارا۔ جے کوئی ملیا ہے تاں چند ݙینہہ گزرے، اونے سمجھیا یار گزارا۔ شالا دکھ نہ کدے تینوں آوے، تینوں کسے دی نہ یاد ستاوے، وے راڳی گھر جاݨ والیا، وے روڳی گھر جاݨ والیا۔ شالا دکھ نہ کدے تینوں آوے، تینوں کسے دی نہ یاد ستاوے، وے راڳی گھر جاݨ والیا۔ آوے گا کدوں میرا پیار، پچھے پچھے۔ انہاں کول پچھ۔ آرڈر کر انہاں کول۔ چل بھائی، چل۔ بھائی، گلاس۔ یار، بڑے ݙینہاں بعد ساݙے ہوٹل تے چکر لایا یار۔ ارے، سارے پٹھان کٹھے کیتی ڳیا۔ بس ڈرائیور، تیکوں پتہ ہے، اتھاں تاں سارے بھاویں کوئی پٹھان ہے، سرائیکی سارے آندن۔ ہاں، لالا فیضو، حکم کر، کیا ہووے؟ او یار، میکوں تاں چاہ ݙے ݙے۔ اے کیڑے کولوں پچھ جو کیا کھاندے۔ ہاں جی بھائی جان، حکم کرو، کیا کھاسو؟ ݙو کھلے مار میݙے سر اچ، تے ݙو کھلے ولا میݙے سر اچ مار۔ اور کتنے تھی ڳئے؟ چار۔ ہک۔ بس بھائی جان، میں راضی ہاں، بس۔ انہیں چکریں کولوں میں تیرے نال ٹرݨ چھوڑی ون٘ڄاں ہا۔ بس کیا کیتے، چھتا تھیا ودے تاں۔ ݙیویس یار، ݙیویس، مردے نا۔ میں تاں آہدا کوئی پیالے اچ کھیر پا ݙے۔ توں بکواس نہ کر، تے چل۔ سارے پٹھان اتے چڑھدے۔ اوئے، اوکوں تاں تمیز سکھا ڳالھ۔ تمیز سکھا۔ چل۔ اوئے، پا انہاں کوں کشے۔ پہلے پیو دا دروازہ کھلوا۔ اوئے، امین اللہ۔ ادھر آ۔ اوئے، انہاں کوں پچھ کے نہیں کھانا کھونا کجھ۔ جلدی کر۔ چل، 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 چاہ جلدی بݨا توں ہی۔ کھڑا رہنے۔ اوئے، ٻہہ جی، اوئے، ٻہہ جی، آرام نال ٻہہ جی۔ او سیف اللہ! ادھر آ پتر۔ کتنا بنے گا؟ 520 روپے۔ ساجی، ایکوں تاں سݙو۔ وچارا کم چھوڑ کے نو مونجھے تھئے ودے۔ اے فکر نہ کر، اے تیرے استاد واسطے۔ استاد جی، کوئی ساݙی سوچو، 10 سال تھی ڳئے کلینٹری کریندے کریندے، تنخواہ وی کینی گھندے، ساݙے بارے سوچو کجھ۔ کیا سوچوں؟ اوئے تیݙے کیلیبر دا رشتہ نہیں لبھدا پیا، جیویں توں شینہہ جوان ہے نا، رن وی ایویں ہووے۔ اچھا۔ ہاں۔ توں سوچ سہی، دلیل سوچ۔ ہک رشتے رنگ نہ ٻیٹھا رہ 24 گھنٹے۔ میݙی وی سوچ کجھ۔ اوئے شکر کر بھائی، اے گاݙی چلدی پئی ہے۔ گاݙی چلدی پئی ہے تے ون سونے کھاݨے کھمدا پئی۔ میں صدقے، میں صدقے۔ واہ جی واہ۔ کیا سبحان اللہ، کیا آواز ہے تیݙی۔ جیویں توں آپ سوہݨی ہے، اوویں تیݙی آواز سوہݨی ہے۔ خدا دی قسم ہے، دل کریندے توں ڳاویں کھڑی تے میں ایویں سݨاں کھڑا۔ میرا تاں دل کریندے ہی رچھ دے منہ والے کوں میں چوٹا ماراں۔ امڑ جیڑھی ڳالھ پچھݨی او پچھ۔ اچھا، اچھا۔ ہاں۔ اچھا، میری ڳالھ تے سݨ۔ میں تیری ڳالھ نہیں سݨدا۔ بھائی، تیری آواز سݨ کے ایویں لڳدے جیویں تیرے ڳلے اچ کوئل ہووے، کوئل۔ حکم کر، کیا کھاسیں؟ چاہ پیسیں، گوشت کھاسیں، سبزی کھاسیں، دال کھاسیں یا دھکے کھاسیں؟ ہیں؟ او میں کجھ نہیں کھاݨا۔ اے ݙس، فیضو کتھاں ہے؟ فیضو ڈرائیور نہیں، ٹرک والا۔ ساݙے منہ تے لعنت پھری ہوئی ہے۔ ہاں، نہیں۔ میری ڳالھ سݨ۔ اے پردیسیاں نال دل لا کے تیکوں کیا ملݨا؟ وے تینوں نہیں پتا وے۔ ساکوں مل جڑے، اساں ہر ویلے آن لائن ٻیٹھے ہیں۔ ہیں؟ فیضو کوں ملݨا؟ ہاں۔ او آیا ٻیٹھے جو پچھلی جا تے ٻیٹھے ہی۔ اچھا۔ ونڄ کوں ونڄ مل۔ ہاں، ویندی پئی آں۔ چل وچ۔ ساوݨ دا ڈھولا، سانوں نہر والے پل تے بلا کے، او سانوں نہر والے پل تے بلا کے تے فیضو ماہی کتھے رہ ڳیا؟ سانوں نہر والے پل تے بلا کے، سانوں نہر والے پل تے بلا کے تے میرے ماہی کتھے رہ ڳیا؟ آؤ سئیں سوہݨے، بسم اللہ، بسم اللہ۔ وے فیضوا، اڄ تے میں رب کولوں کجھ ہور وی منگدی تے او وی رب نے مینوں دے ݙیݨا سی۔ وے میں ہک ہک بندے کولوں تیرا پچھیا ہے تے بڑی مشکل نال تیرا دیدار ہویا ہے۔ میں تیرا بقایا ݙیوݨا ہے۔ وے نہ، وے نہ، بھیڑیا، ایویں نہ آکھ۔ اتنی مونجھی ودی آویں تاں فوٹو چھک کے ایندا ڳل اچ چا پا تاں ول ودی رہے۔ روٹی کھا۔ ایندا فوٹو گھن ونڄ۔ تہاݙی وستی دے کتے کوں نہ بھونکسن۔ اے کوئی تہاݙی ہک ہے ہو جی۔ جیکوں ݙیہدا ویندیں نا، اکھیں چا تے متھے چا رکھیندیں۔ 10 سال دی میݙی نوکری او تیکوں بھل ویندی ہے۔ روٹی کھا، ایکوں ݙیکھ تے میکوں اپݨی رن نہیں بھل ویندی۔ تے ہݨ میں تے تینوں پہلی نظر اچ دل ݙے ݙتا ہے۔ جے میرا دل موڑ سکنا ہے تے مینوں دے ݙے۔ بس صحیح۔ اساں تاں گھدا ہویا ادھار نہیں ݙتا، تیکوں دل کتھوں ݙیووں؟ دل جیڑھی نا ݙیوݨ والی چیز کوئی نہیں۔ دل اتھائیں ݙیویندے جتھاں کوئی قدر وی کرے۔ بے قدریاں کوں تاں دل ݙتی ودی توں۔ پیو دی قدر ہی کرو، 3 سال تھی ڳئے کھٹڑے تے پئے۔ سوہݨیا، میں تے کہنی آں، مینوں وی اپݨے نال رکھ لے۔ تے کتھاں؟ مینوں رکھ لے کلینڈر نال وے، جی کردا چلاں میں تیرے نال وے۔ لمیاں روٹاں تے، ہائے، او لمیاں روٹاں تے۔ ایویں ݙیکھو، ایویں ݙیکھو۔ ہکے گاݙی ہے، او وی پرائی ہے، تے مالک میݙا ٻہوں سخت ہے۔ رکھ لے کلینڈر نال۔ اچھا فیضو، تیری مرضی ہے۔ توں ہی کلینڈر بݨدیں، ساݙی روزی تے لت ݙیندیں نا توں۔ اور توں کوں ساݙے دل دی کوئی آواز سݨوا ساکوں۔ وے توں پیار تے میرے نال کرنا نہیں۔ چل ایندے چ کجھ پا۔ پاݨی پا ݙیاں؟ ہیں؟ ایویں وڄیندی؟ ہاں، ہاں۔ ایویں وڄدی ہے؟ نہیں، نہیں۔ ایویں وڄائی دی ہے۔ اچھا، ڈرائیور لوگ، ساکوں نہیں پتہ لڳدا کیڑھے پاسوں وڄاوݨی ہے۔ ایندے چ کجھ پا نا۔ کیا پاواں؟ وے جے کجھ نہیں پا سکدا نا، تے دل ہی پا ݙے۔ دل ہی پا ݙے۔ چل بھائی، جلدی کھا تے آ۔ اچھا فیضو، مرضی ہے تیری۔ وے، وے میری ڳل تے سݨ۔ جی۔ کی چکر ہے فیضو دا؟ کیا؟ نہ تینوں تنخواہ ݙیندا ہے، نہ تینوں کوئی خرچہ پاݨی۔ حالت ویکھ تیری، جیویں جنگل چ چھٹیا ہویا باندر ہوندا ہے۔ کہ مڑ کی چیز ہے؟ میں تیکوں ݙساں۔ ہاں۔ استاد میݙا فیضو تاں اوندی رن آپت وچ لڑ پن۔ اچھا۔ تے استاد میݙے ہک تاریخ پتہ ہے کیا رن کوں آکھے؟ کی؟ کہیں ویلے آکھے تیکوں میں چمبیڑو دے حوالے کر ݙیساں۔ ہاں۔ ہیں آسرے دے وچ میں کھڑا تھیا۔ ہیں؟ تے چاچے رحیمݨ کوں ڄاݨدیں شادی والا، اوندی سائیکل کائنا ہوندی ہئی، ہݨ او ترے گݙیاں کیتی ودے، پتہ ہئی۔ ݙیکھ گھن، کیݙا سوہݨا کم کیتس۔ تے تیرے پیو کیا کیتے؟ جیڑھی ڳالھ کراں، الٹا جواب ݙیندے، ہاں؟ آرام نال سیا۔ بھونک نہ، موٹر وے والے کھڑے ہن چے۔ استاد جی، اے موٹر وے والا نہیں، ماں پیو نے کتنی اچھی تربیت کیتی ہوئی ہے انہاں دی۔ ݙیکھ، انہاں دے ماں پیو انہاں کوں پڑھا لکھا تے کیݙا سوہݨا کم کیتے۔ تے تیرے پیو کیا کیتے؟ گݙی روک بس، گݙی روک، میرے سر درد پے ڳئے تے۔ توں گݙی روک، میں ٹول تے سمدا یار۔ توں ٹول تے نہ سم، توں قبر اچ ونڄ سم۔ نامرادا۔ دماغ خراب تھیوے، بندہ بھکھ نوں مر ویندے۔ السلام علیکم۔ چکر شکر۔ آ ڳئے فیضو، کیا حال ہے؟ وݙے ݙینہہ بعد چکر لاتی۔ او یار، تساں تاں وݙے لوک ہو۔ ٹھڈی چھاں تے ٻیٹھو جے۔ بس کیا ݙسوں، اتھوں تاں چکر کونا پڑدا پیا۔ او ݙسو، کوئی ہے کوئی چکر چنڳا؟ حیدرآباد دا پئے۔ حیدرآباد کرایہ کیا ہے؟ 17,000 جی۔ تو تھوڑا۔ بس یار، حالات اے ہن، مال مندا چلدا پیا، کیا؟ کرایہ بدلنا 18,000 ثابت تھی ڳیا۔ تساں ایں کرو، میکوں 10,000 ݙے ݙیو، میں گھروں چکر لا ݙیواں۔ تساں گݙی لوڈ کرواؤ۔ مہربانی تھیسی۔ منیجر کوں ونڄ تے میݙا نام آکھ، اور 10,000 ݙے ݙیسے، ولا تساں دی گݙی لوڈ کرواؤ۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، توں کول گݙی لوڈ کروا، تے میں گھروں تھیا۔ ہاں، توں گھروں تھیا، خرچہ ہی میݙے گھر تھوڑا بہت نکلیا ہوا ہے۔ کل بندہ بھیج ݙتے توں۔ میݙا کاٹن دا سوٹ کتھے ہے؟ او دھوتی کنے پئے۔ دھوتی کنے پئے۔ جی، میں ݙیکھݨ والا چس۔ ہر ویلے لڑدا ودے۔ اے سرا دم میݙا، میں ایندے نال چلدا وداں۔ نہ تے ایندے نال ہک گھنٹہ نہ چلے بندہ۔ میں گھر وینا کہ گھر وینا۔ ایندا گھر ہے، اساں تھاݨے تے 24 گھنٹے۔ ساݙے ٻال ٻچے ہن۔ چھٹی نہیں ݙیندا، رڑ رڑ دی چھٹی گھندا میں ایندے کول۔ شاباش۔ بسم اللہ۔ تیری مما کہاں ہے؟ میری جان، میری جان، میرا بیٹا۔ چلو کھیلو جل کے۔ السلام علیکم۔ آ ڳئے ہو تساں؟ جی ہاں، آ ڳئی سئیں۔ تہاݙا حکم جو ہے۔ شکر ہے ساݙی وی یاد آ ڳئی ہے تیکوں۔ سانول وی تیرے واسطے ڈھڳ مونجھا ہے۔ میکوں پتہ ہے، سانول وی مونجھا تے سانول کوں مونجھ ہے، ٻہوں مونجھا ہے۔ تے سانول دی ماء؟ میکوں وی مونجھ ہے۔ توں تاں ونڄ کے ساکوں بھل ہی ڳئیں نی۔ او جھلی، کہیں کوں ٻالیں دی مونجھ نہیں آندی، لیکن اساݙی مجبوری ہے کہ اساں روزی واسطے پتہ نہیں کیا کجھ کرݨا پمدے، صرف اپݨے ٻالیں دی خوشی واسطے۔ توں اے کم چھوڑ کیوں نہیں ݙیندا؟ میں کہندی ہاں کوئی ایجھا کم کر، جیڑھے توں شام کوں گھر ول آویں۔ صنم، صنم، اللہ پاک نے جیندی جیویں روزی لکھی ہے نا، ہوں کوں ایویں ملݨی ہے۔ ہݨ توں ایویں کھڑی رہسی یا کوئی میکوں پاݨی دا ڈھوک پلیسی؟ او ہاں، توں ٻہہ، میں تیرے واسطے پاݨی بھر ݙیندی ہاں۔ ہاں، ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ افضل تینوں تتی وا وی نہ لڳے وے۔ افضل تینوں تتی وا وی نہ لڳے وے، خوشیاں دا دیوا سدا تیرے ویڑھے جڳے وے، خوشیاں دا دیوا سدا تیرے ویڑھے جڳے وے۔ اچھا صنم، میں ہݨ ویندا پیاں۔ کݙے ویندا پئیں؟ میکوں فون آ ڳئے، بس ہک چکر لاوݨا ہے۔ ویندا ہی پئیں، ہلے تاں میݙی مونجھ ہی نہیں لتھی۔ او پاگل، پاگل، مونجھاں لہہ ویسن۔ عید سر تے، کوئی ٻالیں دی کوئی کپڑا، کوئی لتی، کوئی تہاݙا سوٹ، کوئی میں اپݨا، عید وی تاں کرݨی ہے نا۔ تھوڑی دیر تک یار۔ میں انشاءاللہ جلدی آ ویساں، میرے انتظار وچ ٻیٹھے ہوسن۔ اچھا، اللہ حافظ۔ شالا دکھ نہ کدے تینوں آوے، تینوں کسے دی نہ یاد۔ اچھا ونڄ، اللہ دی امان۔ میں روڳی کر جا۔